سائين منهنجا هڪڙي علائقي ۾ هڪڙو سوداگر ويٺو هو. سوداگر جا ٽي پٽ هجن. سوداگر پنهنجي ٽنهي پٽن کي گهرايو ۽ سوداگر چوڻ لڳو ته ڳالهه ٻڌو اوهان جيڪي به خواب ڏسو سو مون کي ٻڌائجو لازمي. ٽئي پٽ چوڻ لڳا پنهنجي پيء کي ته بابا ٺيڪ اهي اسين جيڪي به خواب ڏسنداسين ۽ توکي ٻڌائينداسين. خيرن جو ٻه ٽي ڏينهن گذريا ٽنهي ڇوڪرن خواب ڏٺا سو اچي ڳالهه پنهنجي پيء سان ڪيون سو پيء چوڻ لڳو پنهنجي ٽنهي پٽن کي ته هاڻي اوهين پنهنجا پنهنجا خواب مون کي ٻڌايو. ته هڪڙو چوڻ لڳو ته بابا ٺيڪ آهي توکي آئون خواب ٻڌايان ٿو، ٻيو چوڻ لڳو ته آئون خواب ٻڌايان ٿو ته هن ٻنهي نه پنهنجا خواب ٻڌايا. هاڻي سوداگر چوڻ لڳو پنهنجي ننڍي پٽ کي ته بابا هاڻي تون خواب ٻڌاء. ننڍو ڇوڪرو چوڻ لڳو ته آئون خواب نه ٻڌائيندس. سوداگر چوڻ لڳو ته چريو ٿيو آهين ڇا، خواب ڪونه ٻڌائيندين، تنهنجي ٻنهي ڀائرن خواب ٻڌايو آهي، تون خواب ڇو ڪونه ٻڌائيندين؟ چي نه خواب آئون ڪونه ٻڌائيندس. گهڻي حيلا وسيلا سوداگر ڪيا، پنهنجي پٽ کي گهڻي چيائين پر پٽ مڃيئي نه. سوداگر کي ڪاوڙ چڙهي وئي، سوداگر چوڻ لڳو پنهنجي ٻنهي پٽن کي جيڪي وڏا هئا، چوڻ لڳو ته هن کي ماريو ڪٽيو، ڇو ڪونه خواب ٻڌائي. هاڻي هن جي ٻنهي ڀائرن هن کي جام ماريو ڪٽيو، تڏهن به چوي ته خواب آئون ڪونه ٻڌائيندس. سوداگر چوڻ لڳو ته هاڻي ڇڏيان ٿو، ڪٿي ڌڪ لڳي پئي ته متان مري نه پوي. سوداگر چوڻ لڳو پنهنجي ٻنهي پٽن کي ته هن کي گڏ وٺو ۽ هن کي وٺيو ٿا هلون ڪنهن جهنگ ۾. هاڻي سوداگر، سوداگر جا ٻه پٽ ۽ انهي ڇوڪري کي هتان کنيو. هاڻي آيا هڪڙي جهنگ ۾ تمام وڏو جهنگ هجي، گهاٽو جهنگ هجي. هڪڙي وڻ ۾ انهي کي ٻڌون. سوداگر پنهنجي ننڍي پٽ کي هڪڙي وڻ ۾ ٻڌي ۽ صبح وارو ٽيم هجي، سو هي ٻڌي ۽ هليا آيا. هاڻي هي ڇوڪرو انهي وڻ ۾ ٻڌو پيو هجي، صبح کان وٺي شام ٿي وئي، مٿان رات ٿيڻ واري هجي، سو چوڻ لڳو ته هاڻي ڪير آيو نه ويو، هتي ٻڌو پيو آهيان انهي وڻ ۾، هاڻي مٿان رات ٿيڻ واري اهي، ڪو جانور ڪو زناور اچي ويو ته مون کي کائي ويندو هليو. سج لٿي جو ٽيم هجي، مٿان رات ٿيڻ واري هجي، اچي ريهون ۽ دانهون ڪرڻ لڳو ته پريان بادشاهه ويو پئي هڪڙو، بادشاهه جو لشڪر هجي، بادشاهه ڪو شڪار تي ويو پئي سو ان جو گذر اتان ٿيو. هاڻي سپاهي وغيره جيڪي هئا سو هن جون ريهون ۽ دانهون ٻڌيون. هي ڇوڪرو ريهون دانهون ڪري بيهوش ٿي ڪري پيو. دانهون هنن ٻڌيون سو چوڻ لڳا بادشاهه کي ته بادشاهه سلامت پريان جهنگ ۾ ڪير ريهون ۽ دانهون ڪري پيو. ڏسجي پيو ته ڪو وڻ جي هيٺ ڪو همراهه ٻڌو پيو آهي. ڏسجي پيو خبر ڪونهي ڇا آهي. بادشاهه چوڻ لڳو ته پوء هلون اوڏانهن ڏسون ٿا ڇا آهي. بادشاهه پورو لشڪر سپاهي سڀ آيا اتي. ڏسن ته هي ڇوڪرو هن وڻ ۾ ٻڌو پيو آهي بيهوش ٿيو پيو هجي. بادشاهه حڪم ڪيو سپاهين کي هن کي کڻي کوليون. کولي ۽ پاڻ سان گڏ کڻي اچي محل ۾ آندو هن کي. هي بيهوش هجي اچي اتي ڇڏيون پاڻي وغيره هنيون هيڏانهن هوڏانهن. ته ڇوڪرو جاڳي پيو. بادشاهه چوڻ لڳو، انهي ڇوڪري کي سوداگر جي پٽ کي ته ڏي خبر ڪير ۽ ڇا آهين ۽ انهي وڻ ۾ ڇو ٻڌو پيو آهين، ڇا مسئلو آهي توسان؟ ته هتي انهي سوداگر جي پٽ سڄي ڳالهه ڪري بادشاهه کي ٻڌائي، چيائين، هي مسئلو آهي، منهنجو پيء سوداگر آهي، هن اها ڳالهه ڪئي ته جيڪو به خواب ڏسو مون کي ٻڌائجو، سو منهنجي ٻنهي ڀائن خواب ٻڌايو، منهنجي پيء کي مون نه ٻڌايو. چي، اڇا ان ڳالهه جي ڪري معنيٰ تنهنجي پيء توکي انهي وڻ ۾ ٻڌي ڇڏيو؟ چي، ها اها ڳالهه آهي. ته بادشاهه چوڻ لڳو انهي سوداگر جي پٽ کي ته پوء چلو ٺيڪ هي تون اهو خواب مون کي ٻڌاء. چي بادشاهه سلامت خواب توکي ڪونه ٻڌائيندس. چي ڇو ڀلا ڪونه ٻڌائيندس؟ چي نه خواب آئون ڪونه ٻڌائيندس. چي تو تنهنجي پيء کي ڪونه ٻڌايو آئون بادشاهه آهيان بادشاهه ماڻهو آهيان گهٽ مان گهٽ تون مون کي ته خواب ٻڌاء. چي نه بادشاهه سلامت خواب توهان کي ڪونه ٻڌائيندس. بادشاهه گهڻي حيلا وسيلا ڪيا پر ڇوڪرو مڃي ئي نه. بادشاهه چوڻ لڳو انهي سوداگر جي پٽ کي ته خواب تون مون کي نٿو ٻڌائين پر تون پڇتائيندين. چي پڇتايان ته آئون ڀلي پڇتايان پر خواب آئون ڪونه ٻڌائيندس. بادشاهه چيو سپاهين کي ته هن کي ماريو ڪٽيو. هاڻي سپاهين وغيره تمام هن کي جام ماريو ڪٽيو پر ڇوڪري جي اهي انڪار هجي چوڻ لڳو ته خواب آئون ڪونه ٻڌائيندس. بادشاهه چوڻ لڳو سپاهين کي ته هاڻي هن کي کڻي وڃي ڪنهن هڪڙي بند ڪوٺي معنيٰ اونداهه واري ڪوٺي ۾ وڃي هن کي بند ڪريو قيد ڪريو. پاڻ عقل ٺڪاڻي تي ايندو ته پاڻ ٻڌائيندو خواب. بند ڪريو هن کي. بادشاهه جي حڪم جي دير ڇوڪري کي کڻي هنن ڪنهن ڪوٺي ۾ بند ڪري ڇڏيو. صفا اونداهه واري ڪوٺي هجي. ڇوڪرو ٿيو بند، ماني وغيره هن کي آڻيو ڏيو ۽ اتي سپاهي وغيره ڏيو ويندا هئا. انهي ڪوٺي ۾ بند ئي بند هجي. هڪڙو ٻه ڏينهن گذريا ته بادشاهه کي اها خبر پئي ته فلاڻي هنڌ ڪنهن بادشاهه جي ڌيء شهزادي آهي، تمام سهڻي خوبصورت آهي، ان جا ٽي سوال آهن، انهن جو ڪير جواب ڏيندو ته اها شهزادي ان سان شادي ڪندي. تمام سهڻي ۽ خوبصورت آهي. بادشاهه کي خبر پئي. بادشاهه چوڻ لڳو ته هاڻي آئون انهي شهزادي ڏانهن ويندس، سوال ان جا حل ڪندس ۽ ان سان شادي ڪندس. بادشاهه پويان وزيرن سپاهين کي ٻڌائي ۽ پاڻ اڪيلو ئي نڪري پيو اوڏانهن ان شهزادي جا سوال حل ڪرڻ جي لاء ۽ ان سان شادي ڪرڻ جي لاء. ته بادشاهه ويو پئي ته بادشاهه سوچڻ لڳو ته هاڻي اڪيلو آهيان ڪجهه سپاهي ڪجهه وٺيو وڃان ته بادشاهه وري ڪجهه سپاهي گڏ ساڻ پاڻ سان ورتائين سو هاڻي نڪتو انهي شهزادي ڏانهن. هاڻي پويان بادشاهه جي ڀيڻ هجي ان سوچيو ته هاڻي منهنجو ڀاء آهي ڪونه ويو هليو آهي خبر پئجي وئي ته ڪنهن شهزادي سان شادي ڪرڻ جي لاء ويو آهي هاڻي اها بادشاهه واري ڀيڻ سا چوڻ لڳي ته هاڻي آئون ڪجهه جائزو وٺان بادشاهي جو. جيل ڪو ڪي اهو هونديون آهن قيد جيڪي خانا سو انهن ۾ جانچ وغيره ڪريان اهو قيدين جا حال وغيره ڏسان ته ڪيئن آهن ڇا آهي. هاڻي بادشاهه جي ڀيڻ هتي هتي گهمي پئي ڏسي پئي ڪري پئي هاڻي نيٺ آئي اچي انهيء ڪوٺي ۾ جيڪا اها ڪوٺي بند هجي جنهن ۾ اهو ڇوڪرو سوداگر جو پٽ قيد هجي. بادشاهه واري ڀيڻ اچي اتي پڳي. هاڻي ان سوداگر جي پٽ ان بند ڪوٺي ۾ آواز ٻڌو سو چوڻ لڳو ته ڪير ته آهي جيڪو اچي پيو. سوداگر جو پٽ ڳالهائڻ لڳو ۽ چوڻ لڳو ته ڪير آهي جيڪو ٻاهر آيو آهي. بادشاهه جي ڀيڻ ڳالهائڻ لڳي چوڻ لڳي ته آئون بادشاهه جي ڀيڻ آهيان دوري جي حساب سان ائين آئي آهيان پر تون هتي هن بند ڪوٺي ۾ بند لڳو پيو آهين ته سوداگر جو پٽ چوڻ لڳو ته پوء بادشاهه ڪيڏانهن ويو آهي جيڪو تون ان دوري تي آئي آهين. ته اتي اها بادشاهه جي ڀيڻ چوڻ لڳي انهي سوداگر جي پٽ کي ته منهنجو ڀاء ويو آهي فلاڻي هنڌ شهزادي جا ٽي سوال آهن اهي حل ڪري ان سان شادي ڪندو. سوداگر جو پٽ چوڻ لڳو ان بادشاهه جي ڀيڻ کي ته ڳالهه ٻڌ اها شهزادي تمام خطرناڪ آهي جيڪي به ويا آهن اڄ تائين وريا ڪونهي شهزادي تمام خطرناڪ آهي ۽ تون مون کي هتان ڇڏ مون کي آزاد ڪر آئون وڃان ۽ تنهنجي ڀاء جي زندگي بچايان جان بچايان. ته هاڻي بادشاهه جي ڀيڻ چوڻ لڳي، توکي آئون ڇڏيان ته سهي، تون ويندين پر وري واپسي ڪونه ايندين. منهنجو ڀاء خبر ڪونهي ڇا چوندو. سوداگر جو پٽ چوڻ لڳو ته مون تي اعتبار ۽ يقين ڪر، مون مان هٿ ڪڍ، تنهنجو ڀاء جي زندگي تمام قيمتي آهي، هن کي آئون وري صحيح سلامت ڪري اتان موٽائي ۽ آئون هتي پڄي ويندس ۽ پوء تون مون کي هتي ڀلي قيد ڪري ڇڏجان. بادشاهه جي ڀيڻ چوڻ لڳي ته چلو ٺيڪ آهي. هن کي کڻي آزاد ڪيائين. سوداگر جو پٽ اتان نڪتو. هلندو هلندو اهو سوداگر جو پٽ ڪنهن شهر ۾ اچي پڳو. هاڻي هن جي دل ۾ هڪڙو خيال اچي ويو، ڪجهه هم شڪل ماڻهو گڏ ڪيا هن. 12 ڄڻا هن گڏ ڪيا، هن جي پنهنجي شڪل جهڙا، ڪجهه هئا ڪونه، ڪجهه مڙني ان کي ٺاهي ڪيائين، معنيٰ پنهنجي شڪل جهڙا هن 12 ماڻهو تيار ڪيا. انهن کي چوڻ لڳو ته منهنجو ڪم ڪجو پيا، آخر ۾ توهان کي آئون پئسا ڏيندس. ته هو ٻارهن ئي همراهه چوڻ لڳا ته چلو ٺيڪ هي، اهي هن سان گڏ. هاڻي هنن کي وٺي گڏ ساڻ هلندو اچي، جتي بادشاهه ويو هو شهزادي ڏانهن. آيو ڪنهن اهڙي جڳهه تي پڳو سو انهي ٻارهين ڄڻن کي چوڻ لڳو ته هاڻي اوهين هتي ويهو، آئون ٿورو چڪر وغيره لڳائي اچان ٿو ۽ پوء اچان ٿو، ڪيڏانهن به نه وڃجو، اوهان کي پئسا وغيره ملندا جيستائين منهنجو ڪم آهي. ته هو ٻارهين همراهه جيڪي هن جي شڪل جهڙا هن ڪيا، سو چوڻ لڳا ته چلو ٺيڪ هي. هاڻي هي نڪتو ائين ئي، آيو ڪنهن اهڙي جڳهه تي، ڇا ڏسي ته اتي هڪڙا ٽي ڀائر پاڻ ۾ وڙهن پيا. ٽنهي ڀائرن جو پاڻ ۾ جهيڙو لڳو پيو هجي. سوداگر جو پٽ چوڻ لڳو ته هاڻي هي وڙهن پيا، خبر ڪونهي ڇا مسئلو آهي، هنن سان وڃي ڏسان ته سهي، هنن کان حال احوال وٺان. سوداگر جو پٽ آيو، اچي هنن سان ڳالهه مهاڙ ڪيائين ته ابا اوهان سان خير آهي، اوهين ڇا ۾ پيا وڙهو؟ ڪهڙي ڳالهه جي ڪري پيا وڙهو؟ ته هتي ٽيئي چوڻ لڳا ته يار اسين پاڻ ۾ ٽي ڀائر آهيون. اسان جو بابو اسان جي لاء ڪجهه شيون ڇڏي ويو، اسين انهي ڳالهه جي ڪري معنيٰ انهي شيء تي اسين وڙهون پيا. چي اوهان جو بابو اوهان جي لاء ڪهڙيون شيون ڇڏي ويو جنهن جي ڪري اوهين وڙهو پيا مون کي ٻڌايو اوهان جو مسئلي جو حل آئون ڪڍان ٿو. ٽيئي چوڻ لڳا ته چلو ٺيڪ اهي. ٻڌائڻ لڳا ته هي اسان وٽ هڪڙي آهي جادوئي ٽوپي هن کي جيڪو به پائي ٿو سو غائب ٿيو وڃي هليو ۽ ٻئي وٽ آهي بوٽ جيڪو به بوٽ اهو پائي ته تمام تيز ڀڄندو ۽ هڪڙي آهي اسان وٽ چادر، تمام وڏي چادر اهي جيڪو به ان تي ويهي ڪري اها چادر اتي پڄائيندي. چي ٽيئي شيون توهان وٽ قيمتي آهن؟ چي هاڻي ٽيئي شيون اسان جون آهن، اسان جو انهي شين تي جهيڙو آهي ته هاڻي ڪهڙي شيء ڪير کڻي ڪهڙي شيء ڪير کڻي. چي اوهان جو آئون نبيرو ڪريان ٿو، چي ڪر. هن گز ڪماڻ کڻي ٽي تير هلايا هڪڙو هن ڏس ڏانهن، هڪڙو هن ڏس ڏانهن، هڪڙو هن ڏس ڏانهن. سوداگر جو پٽ ٽنهين کي چوڻ لڳو ته هاڻي ائين ڪريو اوهان مان جيڪو به ويندو هو تير کڻي اچي ته هن کي هي شيء ملندي، هي تير کڻي ايندو ته هن کي هي شيء ملندي، هي تير کڻي ايندو، معنيٰ جيڪو اڳ ۾ جيڪو تير کڻي آيو ان کي هي شيون ملنديون. ته هاڻي سوداگر جي پٽ اهو ئي فيصلو ڪيو. ٽئي چوڻ لڳا ته چلو ٺيڪ هي، هن تير هلايا، ٽئي ڄڻا ويا تير کڻڻ جي لاء. هن ڇا ڪيو، اهو بوٽ به کنيو، اها ٽوپي به کنئي ۽ اها چادر به کنئي جيڪا اڏرندي هئي. ٽئي شيون کڻي تمام تيزي سان هليو آيو جيڪي 12 شڪل جا همراهه هن اتي ويهاري آيو هو انهن وٽ آيو. انهن کي چوڻ لڳو ته هاڻي جلدي ڪريو، هي چادر آئون وڇايان ٿو، اوهين 12 ئي هن تي چڙهو. معنيٰ هن تي ويهو ته جيئن پاڻ هتان نڪرون. 12 ئي همراهه هن سان گڏ هجن. هي سڀ چڙهيا انهي چادر تي. چادر هنن کي کڻي اچي اتي پڄايو جتي بادشاهه هجي. هاڻي هي سڀيئي اچي اتي لٿا. بادشاهه ڏٺو هن کي. بادشاهه حيرت ۾ پئجي ويو. بادشاهه چوڻ لڳو ته هڻ وڻيا هن کي ته آئون سوداگر جي پٽ کي قيد ڪري آيس. هي ته آيو پر 12 ڄڻا ٻيا هن سان گڏ اهي به هن جهڙا. بادشاهه پڇا ڪرڻ لڳو، سوداگر جي پٽ کان ته ڏي خبر توکي آئون قيد ڪري تون هتي آيو آهين ۽ تو جهڙا 12 همراهه ٻيا وٺي آيو آهين خير آهي سان؟ سوداگر جو پٽ چوڻ لڳو ته بادشاهه سلامت خير ڪونهي تنهنجي مدد ڪرڻ آئون آيو آهيان. تون ائين ئي نڪتو ۽ آيو آهين هن شهزادي جا سوال ڀڃڻ هن سان شادي ڪرڻ پر هي شهزادي تمام خطرناڪ آهي تنهنجي مدد ڪرڻ آئون آيو آهيان. چي اڇا! چي صفا ائين؟ چي ها صفا ائين. چي ٺيڪ آهي پوء هل مون سان گڏ منهنجي مدد ڪر. چي ها مدد ڪندس هي 12 ئي همراهه جيڪي آهن نه. سو هي پاڻ سان گڏ هوندا ۽ تنهنجا غلام ٿيندا. چي اڇا، چي ها، چي ٺيڪ اهي. هاڻي بادشاهه ۽ اهو سوداگر جو پٽ ۽ ٻارهن ئي همراهه جيڪي هئا هن گڏ ڪيا هم شڪل جا اهي به هجن. سو هاڻي آيا اچي انهي بادشاهه جي ڌيء شهزادي وٽ. اندر آيا بادشاهه اهو موجود هجي جنهن جي ڌيء شهزادي هجي سوال جواب ڪندي هئي. هي به اندر آيا بادشاهه سان مخاطب ٿيا حال احوال ڪيائون. هاڻي هنن پاڻ ۾ حال احوال ڪيا ته بادشاهه چوڻ لڳو ته هاڻي اوهين هتي ويهو اجهو ٿي شهزادي اچي، ماڻهو گڏ ٿين، ڪچهري ٿي لڳي ۽ پوء سوال جواب ٿيندا. هي ماڻهو اتي ويهي رهيا. ٿوري دير کان پوء شهزادي به اچي اتي حاضر ٿي. شهزادي هنن کان حال احوال ورتا. بادشاهه چوڻ لڳو انهي شهزادي کي ته آئون آيو آهيان، تون سوال جواب مون سان ڪر اهي ۽ آئون ڀڃندس. شهزادي چوڻ لڳي اڇا تون ڀڃندين؟ چي ها آئون ڀڃندس. شهزادي چوڻ لڳي انهي بادشاهه کي ته پوء تون هاڻي هيئن ڪر، سوال منهنجو پهريون اچڻي ٿو تو ڏانهن. چي ها ڀلي اچي. چي سوال منهنجو اهڙو آهي، سڀاڻي آئون ايندس، مون سان گڏ جوڙ هجڻ کپي. سڀاڻي مون وٽ ڪهڙو جوڙ هجڻ کپي؟ سڀاڻي آئون ايندس، سڀاڻي مون وٽ ڪهڙو جوڙ هجڻ کپي؟ مطلب ته اهو سوال هن ڪيو. ته شهزادي چوڻ لڳي ته هاڻي انهي سوال جو جواب سڀاڻي مون کي ڏجان، آئون ايندس. اميد آهي ته تون سمجهي ويو هوندين. بادشاهه چوڻ لڳو ته ٺيڪ اهي. شهزادي ايترو سوال ڪري شهزادي ته هلي وئي. بادشاهه پريشان ٿي ويو ته هاڻي انهي سوال جو جواب ڪيئن ڳولجي؟ سوداگر جو پٽ چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت توهان پريشان نه ٿيو. انهي سوال جو جواب توکي آئون آڻي ڏيندس. بادشاهه چوڻ لڳو ته چلو ٺيڪ هي. سوداگر جي پٽ ڇا ڪيو، اها ٽوپي کڻي پاتئين ته غائب ٿي ويو. هاڻي غائب ٿي سڌو آيو انهي شهزادي جي ڪمري ۾. شهزادي به اچي اتي ڪمري ۾ پڳي. شهزادي سڏ ڪرڻ لڳي انهي داسي انهي ٻانهي کي ته هيڏانهن اچ. داسي ۽ ٻانهي آئي شهزادي وٽ. شهزادي چوڻ لڳي انهي داسي کي ته هاڻي تون هيئن ڪر وڃ موچي وٽ. هن کي چئو ته تمام سهڻو خوبصورت اهڙو ڪنهن وٽ جوتو هجي نه اهو منهنجي لاء جوتو ٺاهي ڏي. تمام سهڻو جوتو مون کي ٺاهي ڏي ڪنهن وٽ ٻيو نه هجي. داسي چوڻ لڳي ته چلو ٺيڪ هي. داسي اتان نڪتي آئي موچي وٽ. هاڻي هني سوداگر جي پٽ کي به ٽوپي پاتي پئي هجي سو هي اتان داسي سان گڏيو آيو. اهو به موچي وٽ آيو. شهزادي جيڪو ڪجهه چيو داسي کي اهو سڀ سوداگر جي پٽ ڏٺو ڪيو ٻڌو. داسي چوڻ لڳي موچي کي ته شهزادي جو حڪم آهي تمام سهڻو خوبصورت بوٽ مطلب جوتو ٺاهي تيار ڪري ڏي اهڙو ڪنهن وٽ ئي نه هجي. موچي دير ئي نه ڪيو لڳو سڀ پنهنجا ڪم ڪار ڇڏي وڃي جوتي ٺاهڻ کي شهزادي جي لاء جوتو هڪڙو تمام سهڻو خوبصورت ٺاهي اهو جوڙو ۽ تيار ڪري ڇڏي. تيار ڪري پاسي ۾ رکي هن ڇا ڪيو سوداگر جو پٽ سو غائب اڳي ئي هو جوتو کڻي ۽ رکي ڇڏي. موچي وري ڏسي ته جوتو هجي ئي نه. موچي پريشان ٿي ويو، چوڻ لڳو ته جوتو مون هتي رکيو ڪيڏانهن ويو هليو. هتي هتي جوتي کي ڳولڻ لڳو، جوتو نه مليو. چوڻ لڳو ته خبر ڪونهي ڪيڏانهن ويو هليو. هن وري موچي ٻيو جوتو ٺاهي تيار ڪري ورتو. تيار ڪري ۽ داسي آئي، داسي چوڻ لڳي جوتو تيار ٿي ويو؟ ته موچي چوڻ لڳو ته جوتو تيار ٿي ويو هليو. موچي اهو جوتو ڏنو انهي داسي کي، داسي اهو کنيو، سڌو آئي شهزادي وٽ، هي به اهو جوتو کڻي آيو شهزادي وٽ. چوڻ لڳو ته ڏسان سهي آخر شهزادي جو مطلب ڇا آهي، ڇا ٿي ڪري؟ جوتو مليو شهزادي کي، شهزادي چوڻ لڳي داسي کي ته ڳالهه ٻڌ، وڃ هيرا موتي تمام جام پيا آهن، کڻي آ هن جتي کي هڻ، جتي کي سينگار هيرن ۽ موتين سان. سڀاڻي اهو جوڙ آئون کڻي ويندس اتي، سو هاڻي اهو ئي سوال آئون پنهنجي حساب سان ڏئي آيس، سو هاڻي انهن جو جوڙ ڪو هوندو ئي ڪونه جيڪو سوال ڏئي آئي آهيان. سو داسي چوڻ لڳي ته چلو ٺيڪ هي. داسي اهي هيرا موتي کڻي لڳي ان مڙڻ انهي جوتي کي هڻڻ لڳي. هڻي تيار ڪيائين. هن به اهي سوداگر جي پٽ جيڪو سڄو لقاء ڏٺو، هن به هيرا موتي کڻي هي به لڳو انهي جوتي کي ٺاهڻ. داسي به اهڙي جوتي تيار ڪري ڇڏي. هن به اهڙي سينگاري تيار ڪري ڇڏي. برابر. هاڻ اهو اتي ئي هنن ڪم پورو ڪيو. جوتي وتي تيار ٿي ويلي. سوداگر جو پٽ اهو جوتو کڻي سڌو آيو بادشاهه وٽ. بادشاهه کي چوڻ لڳو ته هي اٿئي جوتو، سڀاڻي وڃجان. آئون به هلندس، تون وڃجان ۽ اهو ڍڪي هن کي تون اهو جوتو وڃي ڏجان. شهزادي چي ائين؟ چي ها ائين. خيرن جو جڏهن اچي صبح ٿيو، سڄي ڪچهري سڀ ماڻهو اچي ويٺا، بادشاهه ويٺو، شهزادي به اچي حاضر ٿي، اهو جوتو پائي آئي. هي بادشاهه به اهو جوتو ڍڪي کڻي آيو. ته شهزادي چوڻ لڳي، بادشاهه کي سڄا ماڻهو ويٺا هجن، ڏي خبر هن جوتي جو جوڙ جيڪو مون سوال ڪلهه ڪيو، آهي ڪنهن وٽ؟ بادشاهه ڏي خبر هن جوتي جو جوڙ آهي يا نه؟ مون چيو نه، صبح جو مون وٽ ڪهڙي شيء هوندي جو جوڙ هجڻ کپي. ته بادشاهه انهي مهل اهو جوتو کڻي هن شهزادي ڏانهن حاضر ڪيائين، ڏيکاريائين، سيم ٽو سيم جوتو، جهڙي شهزادي پايو ويٺي هجي اهڙو هن وٽ موجود هجي. شهزادي چوڻ لڳي بادشاهه کي ته واقعي پهريون سوال تو منهنجو حل ڪري ڇڏيو. تمام زبردست جواب جوڙ مون کي ملي ويو جوتي جو، جهڙو مون وٽ آهي اهڙو تو تيار ڪري ويو، واقعي تون منهنجا راز ڄاڻين ٿو دل جا. بادشاهه چوڻ لڳو هائو بادشاهه کلڻ لڳو خوش ٿيو، پهريون سوال حل ٿي ويو. شهزادي چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه کل نه اڃا به سوال منهنجا ٻه اٿئي. بادشاهه کڻي ماٺ ڪئي. بادشاهه چوڻ لڳو شهزادي کي ته ٻڌاء تنهنجو ٻيو سوال ڪهڙو آهي ته شهزادي چوڻ لڳي انهي بادشاهه کي ته بادشاهه ٻيو سوال منهنجو اهو آهي سڀاڻي ايندس ۽ مون وٽ ڪهڙو جوڙ هجڻ کپي سو بادشاهه چوڻ لڳو ته شهزادي کي ته چلو ٺيڪ آهي. شهزادي ايترو ڪو چئي ويل ئي بادشاهه وري پريشان ٿي ويو. هاڻي سڀاڻي شهزادي خبر ڪونهي ڇا ڪندي. سوداگر جو پٽ چوڻ لڳو انهي بادشاهه کي ته بادشاهه سلامت توهان پريشان نه ٿيو ۽ انهي سوال جو جواب به آئون توکي ڳولي هٿ ڪري آڻي ڏيندس. هاڻي هن وٽ اها ٽوپي هجي ٽوپي پائي ۽ وري آيو شهزادي ڏانهن. شهزادي داسيء سڏ ڪرڻ لڳي چوڻ لڳي ته بادشاهه پهريون سوال ته حل ڪري ويو پر ڏسان ٿي هاڻي ٻيو سوال ڪيئن ٿو حل ڪري. داسيء چوڻ لڳي ته وڃ پنهنجو جيڪو فارم آهي، ڪڪڙون آهن، هر شيء آهي، بدڪون آهن، طرحين طرحين جا پکي آهن، وڃ ان منجهان هڪڙو سٺو بدڪ جو ٻچو کڻي آ. داسي وئي، بدڪ جو ٻچو کڻي آئي اتان، هي به ويو بدڪ جو ٻچو اتان جهلي کڻي آيو. سوداگر جو پٽ چوڻ لڳو ته هاڻي آئون به بدڪ جو ٻچو کڻي وڃان. اهو ئي شهزادي جو ڪو حل هوندو، سوال جو جواب هوندو. شهزادي چوڻ لڳي انهي داسي کي ته هاڻي ائين ڪر، هن کي، بدڪ جي ٻچي کي، رنگ وغيره ڪر. رنگ ٻنگ ٿيو انهي بدڪ جي ٻچي کي، هن به رنگ ڪيو، سوداگر جي پٽ. ته هاڻي شهزادي چوڻ لڳي داسي کي ته هاڻي جيڪو سون وغيره آهي سو هن جي کنڀن کي هڻ، کنڀن کي، پرن کي سون سان مڻيس. داسي لڳي پرن کي کنڀن کي مڻڻ، رنگ ٻنگ ڪري ۽ تمام سهڻي خوبصورت بدڪ ٿي ويلي. سوداگر جي پٽ به ائين ڪيو. هن به اهڙي تيار ڪئي ۽ ٻانهي جيڪا داسي شهزادي به اهڙي تيار ڪرائي. اهو ٻانهي داسي تيار ڪئي هن کي. سو هاڻي شهزادي چوڻ لڳي داسي کي ته هاڻي بدڪ تيار ٿي وئي ڏسان ٿي سڀاڻي اهو بادشاهه ڪيئن ٿو انهي سوال کي حل ڪري. بدڪ تيار ٿي ۽ اوڪي ٿي ويلي. هاڻي سوداگر به چوڻ لڳو ته اهو ئي معنيٰ آهي سوال جو جواب مون به بدڪ تيار ڪري ڇڏي آهي جهڙي هو ٿي اهڙي هي ٿي. سوداگر جي پٽ به ان کي سون معنيٰ هڻي ڪري بدڪ کي تيار ڪري ڇڏيو. هاڻي اها بدڪ کڻي سڌو آيو بادشاهه وٽ سوداگر جو پٽ. سوداگر جو پٽ چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت هيء سڀاڻي بدڪ کڻي وڃجان وڃي اتي پيش ڪجان ڪپڙو اوڍاري هن کي. چي اهو ئي سوال جو جواب منهنجو اٿئي جوڙ اهو ئي اٿئي. چي اڇا چي ها. خيرن جو جڏهن اچي صبح ٿيو، ڪچهري ويٺي، ماڻهو ماڻهو سڀ گڏ ٿيا، بادشاهه، سوداگر جو پٽ هي به سڀ اچي اتي حاضر ٿيا. خيرن جو شهزادي آئي، اهو بدڪ جو ٻچو کڻي آئي. شهزادي چوڻ لڳي انهي ماڻهن کي ۽ انهي بادشاهه کي چوڻ لڳي ته بادشاهه ڏي خبر آهي ڪو هن جو جوڙ؟ توکي ڪلهه آئون سوال اهو ڏئي ويس آهي ڪو هن جو جوڙ هن بدڪ جو؟ بادشاهه اهو کڻي ۽ ڪپڙو مٿي ڪيو، ڇا ڏسي ته بدڪ اها ساڳي اهڙي. شهزادي حيران ٿي وئي چوڻ لڳي ته هي ڪيئن ٿي ويو؟ جهڙي بدڪ مون وٽ، اهڙي ئي هني بادشاهه وٽ. بادشاهه ٻيو سوال به حل ڪري هليو. شهزادي چوڻ لڳي ته بلڪل، تون ٻيو سوال به حل ڪري وئين، جهڙي بدڪ مون وٽ، جهڙو جوڙ اهڙو تو منا ڪري آئين. واقعي تو حل ڪري ڇڏيو. بادشاهه تي خوش ٿيڻ لڳو، کلڻ لڳو. شهزادي چوڻ لڳي ته واقعي تون منهنجي دل جا راز ڄاڻين ٿو. بادشاهه چوڻ لڳو ته هائو بلڪل، آئون توسان محبت ڪريان ٿو، ظاهري ڳالهه آهي تنهنجي دل جا راز ڄاڻيندس. شهزادي چوڻ لڳي ته پوء تون مون کي ٻڌاء تون منهنجي دل جا راز ڪيئن ٿو ڄاڻين؟ چي نه بس ڄاڻيان ٿو. چي چلو ٺيڪ هي، خوش اڃا به نه ٿي، اڃا به منهنجو ٽيون سوال اٿئي ته هتي. بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٽيون سوال به اچي مون ڏانهن. سوداگر جو پٽ چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت ڀلي ٽيون سوال اچي توهان پريشان نه ٿيو نه آئون ويٺو آهيان نه انهي سوال جو جواب پاڻ ڪڍي وٺنداسين. سو دوستو هي ڪهاڻي جو پهريون پارٽ هو اميد آ ته توهان کي پسند آيو هوندو وري حاضر ٿينداسين هن ڪهاڻي جي ٻئي پارٽ سان منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائڪ ضرور ڪندا جٿي هجو آباد هجو الله حافظ.